کا نام ہے امت کے رنگ ذہنی آزمائش کے سنگ۔ تو جبا کے اختیارات مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم کڑے شوے دے معلومہ شوا چھے اللہ پاک حضور علیہ السلام تدا ٹولو خزانو چابیانے عطا کڑے دی او چابی مالک تور قبول کی گی تاسو سوچ خو وکے چھے در زمکے دا خزانو سا انتہاش شتا پس زمکہ کے جے ہر سا دی انسانان حیوانان ہر قسم مخلوق ہر قسم میوے سونا چاندی جواہرات وغیرہ دا ٹولے دا زمکے خزانے دی او حضور علیہ السلام دا دے ٹولو مالک دے حدیث شریف کے دی ماتا دعا خزانے عطا کڑے شوے دی یوا سرا او یوا سپینا معلومہ شوا چھے حضور علیہ السلام تا ٹولا سونا او چاندی عطا کڑے شوا او پدے قبضہ ہم بر کڑے شوے دا چے ملکیت ثابت شی حضور علیہ السلام فرمائی اللہ پاک را کوی او زی تقسیم ما دینا معلومہ شوا چے قوم شاہ کلا ہم چاہتا اللہ پاک ور کوی حغا دا حضور علیہ السلام پر تقسیم ملاوے گی پدے کے دا اللہ پاک عطا قبول او دا حضور علیہ السلام تقسیم اول بغیر دسا قید نہ بیان شوے دی نہ در زمانے قید نہ دسیس قید نہ در اخستو والا قید یعنی دا حضور علیہ السلام چسا تقسیم اوے حغا اللہ پاک ورکوی او اللہ پاک خو ہر سیز ورکوی لہذا نبی کریم علیہ السلام ہر سیز تقسیم ہوئے او ہر سیز خوبا ہم ہغا سوک تقسیم ہوئے چاہتا چے مالک ہر سیز ور کڑے وی نو دا حضور علیہ السلام ملکیت او قبضہ ثابتہ شوا حضور علیہ السلام دا حضرت ربیہ رضی اللہ تعالیٰ نہ خوشحالہ شو نوے فرمائل چیسا غواڑے او غواڑا نو ہغی عرض وکر چے پا جنت کے تاسو سرا او سیدل غواڑم نبی پاک علیہ السلام فرمائل سر نور ہم غواڑے عرضے وکڑو بس ہم دا غواڑم دے حدیث کے پہ درے قسمہ دا حضور نبی کریم علیہ السلام بادشاہت ثابت شو اول دا چے حضور علیہ السلام او فرمائل سا غواڑے او غواڑا دا نئے وہ نہ فرمائل چے پلان کے سیز او غواڑا او دا ہم ہغا ویلیشی دا چاپا قبضہ کے چے ہر سوی بیا حضرت ربیہ رضی اللہ تعالیٰ ہم پا دیر خواہ سوچ سرا ہغا سیز وہ غوقتو قوم چے بے مثالہ یعنی جنت او ہغا ہم دا جنت صدر مقام اعلیٰ علیین چرتا بے چے حضور علیہ السلام قیام ظاہرہ خبرہ دا سیز دا مالک نہ خوخ شی ثابتہ شوا چھے ظاہرہ خبرہ دا سیز دا مالک نہ غوختے شی ثابتہ شوا چھے حضور علیہ السلام دا اللہ پاک پا عطا سرا دا ہر سیز مالک دے دری چی حضور علیہ السلام دا غوئی پا جواب کے او فرمائل نور ہم سا او غواڑا معلومہ شوا چے جنت نہ علاوہ پا نور صبر کولو ہم قادر دے خو حضرت ربیہ رضی اللہ تعالیٰ پوخا شوا چے دا ہغا جہان دا باغ گل میلاو شو نو دا پانو سا ضرورت دے اللہ پاک دے مونگ تا ہمیشہ دا حضور علیہ السلام دا غلامی کا ولو توفیق را عطا کرے آمین۔ اب بدری مقصد پشتو زبان میں کیسے کہیں گے مونگا دا اخپل زان او دا ٹولے دنیا اصلاح کوشش قبول دی انشاءاللہ عز و جل۔ اب